أبي لخنتين كلات كنت أقول خن وحا هيوخت بلا دلخن لو ما عندي نعخن تخون ماسك حزل كميت إلا مالتي إذا ماسك زي أخي تحالفك مالتي كم زي أب زي تري عادلخن قدي فلكن دلخو بالطعم قال عين الدخانة وتصيتها ودخانة ماسك حزل كميت إلا مالتي تري لخن بتقنع جيرلكن بإنجليش جيرلكن رجز أنعم 80% وينها زاروبي مالتي أوز أقري ينوحي مالتي مهنياتو ولا بعل خنكيتكن إزناتين حدا ولا تدي أمن كنا بعل خنكيتكن أو جوجل تقولي ينو وحدي أينو حنتي نمنتي حجزنا يلكن سيرش خد جبرو تخليهن مالتيو بتعمي كتجري معيهن أو زلو تحسوا مالتي أنا بتعمي أتجرمه أبيني رس جوزو بالكمام كوينة مالتي نسخاتكن كخمس خماي أبيني رخيت بلح كاب حجي فتنا أخو لك ندل مالتيو حجي نابسارة رح أنكينا أنت يدلينا هلاي كم زاتري عدلخن أقدم جن سلام كم يعلخم تحنديهم أنا أملاخي مسكن صبق اللخو أخبرتي مسهم ذلخو لما عندها كم زاتريني بماسك تعملي سلخو مالتيو نسيهم كلهم تتابعني أجهزبني الزائد مسكنكم يقني لي عند حد حدش لتمز تحليهم كان إذا سبسكرايب جيركم لايك جيركم نز فيديو جمرو خبلكم يدل مالتيو سلخول نجار كنت يقني لي أزيد مسكنكم رحس حدش عامة رحس فعل الدت قبل لها أزيد من نيلكم نقول لها أنا مالتيو حجي خمسات رينو دلهم كل مقردنش حزلهم مالتيو زينين كدلي أنا لو ما عند ماسك جج سلزو هونتي إتي مقردنش أكلت قرص أبيلي لهم مالتيو مانياتو أفتر دستن خاص ولا إلي قراريز أيو زي مقردنش بتعمي دقر بقى زقر مكا كستايدلوناتو تحستو مالتيو بتعمي فيتامين أزي حفتم دخوانه بقى مشالو قرم زبلهكا تحستو يدلو عبيني رخيت بلا سخنكا خمزة خماي تتقام على إخن فيتامين كام فيتامين A አለው ቫይታሚን B6 አለው B5 አለው C አለው ማለት እዩ ብጣዕሚ ከምዚ ንፀጉርና ሻይን ክገብር ወይ ከዓ ከምዚ ጽቡቅ በቃ ከምዚ ሉስሉስ ሓያል ፀጉሪ ክህልወና ገለ ብጣዕሚ ይሕግዘና ማለት እዩ ኣብቲ ጎግል ሰርች ገይረ ኣነ ስኻትክን ከዓ ርአዮ ኢኽን ባዕልኽን ከዓ ኣረጋግፀ ኢኽን حجي كم ذا تري عند اللخن أبزالهم معنتي أبزا فيديو بايزوي مالي سيزو بجرح جد سألتني كفتني أبزا حلف انتاخين الكاني إذن تايو جلس ولا نيركم هنياتو نصراي جبر كون نيرة مثلاني حجي جن بزتخال مزن كنتصرو أبزا فيديو كفتني مالتي حجي إن 4 دقائق زخون عبيلي مالتي أبسليو مجمرة كبسلو خلوه ما يوعيه تتأكيمه أبقال ناي وعي أفلحي نفت دستقمت إلي مالتي أيدونغين شعو قلت إفبسيل لي مالتيو 4 دقيقة نحيل لغو كم ذاتري عند اللخن حجي قليتنا إذا أقرفو قليتنا أبزي متحاني جيرنا كنت حنينا مالتيو قور ما هيك أنا خد حنا اللي وسي خلو لخو قدنا يكون المتحان خدلينا عند حد أمان كجيرنا جفلو قبلنا كمان مرة لوس كم تبقى تايم مخبلكني مرة كم زي لوس يو كم زي أشجار جلس هيكونني قد المتحان ديبلنا قليلكم كمان أي تشجركم يا زي ماسك زي بتعم قلال تبلنا مودات يا مالتيو حجي ما يقرب جيرلنا لنا ما ندحر كم ناتكم قصي مالتيو ندحر قد انت لهم ما يقرب طب ندبلكم ندحر حفس بلس لهم كا قرب تقبروا له مالتيو حجي ازيا تتقمنا على زيتي عفتا قدم حجي زنبرت فيديو سرحنايا او از تتقمنا يا زيتي مالتي ندحر ديرا اخنات خونكن قدم ذا فيديو سرح والا مالتيو أو أخيت كنت تريعات خلاخن صبري كم تريعد لخن لما عنتي قانيني إنيرة مسفتح وخان زي مثل صبري تبقي دول حق زروا كم زي إن شاء الله تبقي زلوا ساعات كن كأخ ما جيركم فتنا خن كنوح وزي نوح صبري يلن والشي زغللت ماسك سلازغنت كأوك أنا سفتي يا وحقي
ምክንያቱ ولا ሓንቲ ነገር ኣይተድልያንያ ወላ ግዜ ተደይብልክን ከማን ንስኽቲ ተብሎምሽ ስራሕክን እንዳገበርክን ንሱ በዓል ክበስል እዩ ድሓርካ ብስል ምስ በለኻ ጭፍለቅ ጭፍለቅ ኣቢልክን ካብ ርእሱ እንተለኺኽን ድሓርካ ስራሕክን ትገብራ ማለት እዩ ሕጂ ከምዚ ትሪኦ ዘለኽን ፀጉረይ ኣብ ዝሓለፈ ምስ ተሓፀብኩ እዩ ሕጂ ሰሙኑ ገይሩሎ ማለት እዩ ወላ ወዝዶ ኣለዎ ኮይኑ ኣሎ ምርጋፍ ገዲፍዎ ኣይሰባበርኒ ፀጉረይ ግን ትሪኦ ኣለኽን ጫፍ ብጣዕሚ ነዊሕ ኮይኑ ኣብቲ ጫፍ ጫፍ ስቁር ብምቑራፅ የድልዮ ኣሎ ምክንያቱ ጫፍ ከምዚ ሪኦ ከምዚ ትሪኦ ዘለኽን ጫፍ ኣውፅኡ ሕጂ ኣነ ኸ ክቆርፆ ደልየ መዓስ ከም ዝቆርፆ ከማን እንድዕር ርግፀኛ ኣይኮንኩን እምበር ክቆርፆ ደልየ ማለት እዩ ድሓን ክቆርፆ ከለኹ ብሓንሳብ ከይድና ክንቆርፆ ኢና ፀጉረይ ኣይረግፍን እዩ ሕጂ ተቆኒነ ፀኒሐ ምስ ፅቡቃተይ ረዮ ሕጂ እዚአን ጥራይን ፀጉሪ ደውፃ ደለዋ ተመሽጡ ክምሽጦ ከለኹ ማለት እዩ ረአየን ፀጉረይ ክንድማዓት ይድወፅ ነይሩ ምዝዝ ኢሉ ይድኸይ ነይሩ ኣብ ዝሓለፈ ነጊረክን እየ ብናይ ቫይታሚን ዋሕዲ ማለት እዩ ሕጂ ግን እዚአን ጥራይ ወፃ ኣለዋ ኣነ ብጣዕሚ እየ ተሓጊሰ ማለት እዩ እንድሕር ደኣ ከምዚ ካማይ እንድሕር ደኣ ተሃሊኽን ሽገራ እቲ ቪድዮ ብዝሓለፈ ዝሰራሕክዎ ርኢዮ እሞኒ ክሕግዘክን ተስፋ ይገብር እንተደይ ኮይኑ ከዓ ከምዚ ንገብሮ ዘለና ማስክ እንዳገበርና ባዕልና ክነብል ንኽእል ኢና ማለት እዩ እታ ቫይታሚን ከምታ ኣብታ ዝሓለፈት ዝተዛረብናላ ግን እሳ ቅድም ግን ክተስተኻኸል ኣለዋ ማለት እዩ እሳ ከይተስተኻኸለት ንድዒ ሕጂ ንቅድምሲ ፈትና እየ ክንታ ቪታሚን ንኽትዕርያ ማለት እዩ ካልእ ከዓ ናይ ሽጉርቲ ከዓ ፅቡቕ እዩ ንፀጉርና ንኸይሰባበር ይሕግዘና እዩ ማለት እዩ እዚ ሕጂ ንገብሮ ዘለና ንባዕሉ ብጣዕሚ እዩ ድሕግዘና ፀጉርና ንኸይረግፍ ንኸይሰባበር ሓያል ፀጉሪ እቲ ናይ ምዝውዋር ደምና የንቀሳቕሶ እሞኒ ፀጉርና ከዓ ብግቡእ ይነውሕን ከምኡ ከዓ በቃ ከምዚ ሓያል ዝኾነ ፀጉሪ ንክህልወና ከዓ ይሕግዘና እዩ ማለት እዩ እዚኣ ከማን ብጣዕሚ ኣገዳሲት እያ ማለት እዩ ሕጂ ከምዚኣ ጌርና ንኩላ ክነባፅሓላ ኢና ኩሉ ግዜ እንድሕር ዳ ፀጉርክን ክትገብራሉ ደሊኽን ከላይ ማሳጅ ክትገብሩ ኣለክን ማለት እዩ ኣብ ኩሉ ክተባፅሓሉ ክትክእል ኣለክን ኣብ ቆርበትክን ጥዑይ ጌርክን በቲ ናይ ጫፍ ኣፃብዕትክን ጌርክን ብፅፍርክን ዘይኮነስ ኣፃብዕትክን ጌርክን ማሳጅ ግበረዮ ኢኽን ማለት እዩ ኣነ በቃ እዛ ማስክ ብጣዕሚ ቀላል ካልኣይካ ክትጥብቕ ገለ ዓይነት ኣነ ብጣዕሚ እየ ፈትያ እስኽን ከዓ ሰሪሕክን ክትፍትና ተስፋ ክገብር እየ ማለት እዩ ዝኾነ ሓሳብ እንድሕር ደኣ ተልይኩም ርእይቶ ተልይኩም ከዓ ኣብ ኮሜንት ፀሓፋለ ኢኹም ከመይ ረኺብክንኣ ኩሉ ምሻሎ ፀሓፋለ ኢኽን ማለት እዩ ናይ ሎማዓንቲ ፍሊት እያ እሞ ከዓሲ ፀጉሪ ዘንውሕ ኣበይ ነይረ ከይትብላ ሽዑ ተጠቀማላ ኢኽን ማለት እዩ ሕጂ ትሪአን ዘለኽን ኩሉ ፀጉረይ ከባፅሓሉ እየ ማለት እዩ ካልእ ከዓ እንታይ ነይሩ ሕቶ መሲልክን ንክንደይ ሰዓት ክተፅንሕዮ ትብላኒ ነይርክን ኣነ ኩሉ ግዜ እዚ ከከይ ነገር ክኾን ይኸይድ ማለት እዩ እሱ ግዜ ከም ዘለክን በቃ ተገደደሲ ፍርቂ ሰዓት ካብ ፍርቂ ሰዓት ንላዕሊ ክተፅንሖ ኣለክን 40 ደቂቕ እተን ግዜ የብልናን ገለ ትብላ ማለት እዩ ተገደደስ 40 ደቂቕ ክተፅንሖ ኣለክን ካብኡ ግን ኣነ ካብ 1 ሰዓት ጀሚሩ ስጋብ 2 ሰዓት ተፅንሐሉ እዋን ኣሎ ማለት እዩ ናይ ግድን ኣይኮነን ሽዑ ተለኺና ክንሕፀቦ ግዜ ኣብ ዘለና ማለት እዩ ኣብ ክንደይ ግዜ ኢና ክንገብሮ ዘለና ተልክን ከዓ እሱ ከም ግዜና እዩ ፅቡቃተይ ሕጂ ኣነ ግዜ እንተልይና ኣብ ሰሙን ተዘይብለይካ ኣብ 2 ቀን እየ ድገብሮ እሱ ከም ግዜና እዩ ማለት እዩ ሕጂ ከምዚኣ ጌርና ተለኺና ወዲና ኣለና ፅቡቃተይ ተስፋ ገብር ክትፈትዋ እስኽን ከዓ ክትፍትናኣ እንድሕር ደኣ ተፈቲኽና እዛ ቪድዮ ኣተባባዕኒ ኢኽን ሳብስክራይብ ግበራ ኢኹም ኩላትክን ነዛ ቪድዮ ትሪኣ ማለት እዩ ላይክ ግበራ ኢኹን ኮሜንት ከዓ እንድሕር ደኣ ዝኾነ ሓሳብ ተልይክን ከዓ ኣብ ኮሜንት ፀሓፋለ ኢኽን ኣነ ይምልስ እየ ብዝተኸኣለን መጠን ምክንያቱ ንዓኽን ኢሉ ካብ ዝሰራሕክዎሲ ናይ ሓደ ሰብ ከይተረድኦ ክኸይድ ኣይደልን ምክንያቱ ንዓኽን ኢሉ ይሰርሑ ካብ ዝሃለኹ ኩሉ ግዜ ክምልስ ይፍትን እየ ማለት እዩ ሕጂ ከምዚኣ ትሪኣና ዘለኽን ወዲና ኢና
زولكن عينات مشفن غيركن كتشفنو تخليخن أنا حجزي ولا حنتي أي رجفني كمزي أي فسسني ناب كسات كاجل حفيسي كل يتتأكيملو تحزي زنورك خمان كبير كوينو تصغري بتعمل ومساعات وسي رزين إنك تصغري يمبر مرة كمزي تصبق كوينو عند حدا عتفتيخنا لايك برأيخن دقيمة مالتيو أو كالي فيديو سقام نرخب يقني لي عزيزة مسقنكن سسناي باي باي